پیرنٹس کایاں برے برے ملاں، گوشی مئے چک شپ ءِ نیما پاد کن، شمئے واسطہ دعا کناں، دستاں چست کناں، ہما مردم ءِ واسطہ یہ ہون داتا، ہما مردم ءِ واسطہ یہ ادارہ چلائینگا، ہما مردم ءِ واسطہ ادارہ سپورٹ کنگا۔ من گوشاں اگاں کسے گوشی کہ ما آخرت ءِ وتی تیاری کنی اور چد و شرتریں کار آخرت ءِ تیاری نے، بیا حصہ بزورے، کجام رنگا تو زورے، تو تئی کرا میسج کہ اونی شکلا، ای میسج تو فارورڈ بکن، تئی کرا آگاہی مہم میسج کہ آئی تو فارورڈ بکن۔ اگاں جاگے تو تئی جندارا طاقت نے، تو یک سرنجے گت نہ کنے، دات نہ کنے، تو یک سنگتے را بگوشے آ بگی بدن، تو ہم شریدار ہے، حصہ دار ہے کام۔ او ما امید داریں چہ شما کلیں راجا چی او ہمک کسے کرے ویڈیو سر بیتیں او ویڈیو الم دیما روان داں او ویڈیو چی پد کہ استیں آ ضرور کہتیں اونے دیگا ہچ چک و پد نہ بی او الم کہتیں اے گرانیں ساعتاں اے مئے مات و پت کہ استیں ادا وتی گونڈوانی گوما انچو کواری کشگا آں، آ کیچ تھیلیسیمیا ءِ تئی کارمستر بہ بی یا کہ آئی ءِ پوریں اوورآل ٹیم بہ بی، آنی ہم یک بلائیں جہدے کہ آ انچو کہ بلائیں تکلیفی کشگا آں، باید دگہ تکلیفی ءِ توکا ما گونڈیں حصہ ءِ یک بہرے بزور۔ منا سے روچے منا ہون نہ رسگ۔ اے ٹیما ماسی، واللہ یقین باور کنا چمے ہرس اتاں۔ من فوری فور فون کنائیں سنگتے را آؤ لوٹائیں، ما ہون دیائیں تو پدا گونڈو را ما وتی کرا اے دوران افتتاح کنائینتگا، رجسٹر کنائینتگا۔ ما گونڈو را گو کہ تو مرچی، ماتا را گو کہ مرچی چرن تو پریشان نہ بے، ہر ٹیم تو کائے ہونے جنے گوستا منا فون ہی بجن۔ اچھا۔ گڑا ای رجسٹر بو، پدا مے ادارہ بو، ہاں، ہاں، سال یا رند ایں گپے۔ من پدا مے اسٹاپ بوتا، ما کیمپ جتا، آورتا، من زیادتر آفیس ءَ نیاں۔ گڑا اے ماسی پدا منی اتکگا یا روچے منی گوما دوچار بو۔ ہما ماسی گو گونڈو ءَ گوں۔ من نشتگ اتاں، من گوشی کہ تو ہما نیے ما ترا سیول ہاسپٹل ءَ دیستا؟ مگو ہاو ما ہما ہاں۔ گوشی ای ہما ادارہ ایں تو من گوشتا، ای تئی بوتا ما انچو ودا اون اتکا جتا؟ مگو ای ہاو ہمشی۔ گڑا ماسی پدا گریوگا لگ گئے۔ مگو ہما ہا ٹیم تو گریوگا بوتگے تو مو سمجھا اتکا تو تکلیف ات۔ نو و مگرے نو تو چے گریوگا؟ نو ترا درو آسانی سرا، آسودگی سرا ترا رسگا ہے نا، تی درو مسئلہ دور ہاں۔ شی منی چک، ہاں منی پریشانی و تکلیفی ارس بوتگا، منی خوشی ہے۔ اچھا۔ بچا اللہ تعالی مردمانا ودی وتی بندہانا کارگی و آیاں ہی رنگ کارگی۔ ما گوشاں اگا کسی گوشی کہ من خوشی لوٹاں، خوشی ہمیشیں کہ تو کسی تکلیفی دور بکن۔ دومی ہیلپ بکن۔ آئی ہیلپ بکن، آئی مدد بکن۔ تو آئی تکلیفی و ہیلپ کو، چہ تو اللہ تعالی راضی ہیں۔ دنیا تہا ہر انسان ہمیں جہد بہ بی، اللہ چہ ما راضی بہ بی۔ اور چد و شرتریں کار نہ بی تو یکے جانا برکا۔